السلام عليكم أعزائي طلاب الثانوية العامة، أهلا بكم ومرحبا بكم في مادة استاتيكا لغات. إن شاء الله النهاردة يا شباب هنستكمل الدرس اللي فات الأول اللي كنا اتكلمنا فيه عن الفريكشن، وطبعا احنا كنا بنتكلم فيه على لما يكون عندي أولا كانت في عنده قوة بتؤثر على الجسم في وضع هوريزونتال، وقلنا ساعتها ان بيحصل بقى عندي ان لما تيجي الجسم اصلا هو في حاله اكوليبريم او في حاله البالانس بيبقى عندي بس مركبتين فقط، تو كومبوننت اونلي اكتين اون ذا بودي، ذا فيرست وان رياكشن فورس اوف ذا سيرفيس اون ذا بودي اند ذا ويت اوف ذا بودي اون ذا سيرفيس. Here the equation of equilibrium on the vertical direction only one equation R equal to here W. This W as before in the first on the last video, it means that the weight of the body. And if we can act, if we act a force to push or to move the body like that, and this force on the horizontal, the surface react by another force, it's called friction force. Friction force here, capital F. And then here's the equation number two in the horizontal axis of the x axis. Here P, the force equal to the friction force. This is called friction force. Friction force. But the acting force B can't to move or can't to about this body, the body to move or to slide. If the force B, another color, please. If the force B, if the force B here make the body about to move or about to slide, then the F is called here limiting friction force. Limiting friction force, and its symbol is FS, like that. What is the meaning of FS? FS, it means the limiting static reaction force. The limiting static reaction force يعني بنقول عليها بالعربي قوة الاحتكاك السكوني النهائي limited. limiting يعني ايه بقى؟ يعني دي يعتبر احنا هنا بقى ان القوة ديت بي
قدرت تتغلب على أقصى قوة احتكاك لإيه؟ للسطح نفسه. يبقى ساعتها بقى هنقول هنا بقى إن لنا في المعادلة بقى في حالة البالانس وفي حالة الإكوليبرام، ساعتها هنقول هنا بقى إن الـ B إيكوال تو الـ F S. بس ده بقى عند إيه بقى؟ أتا كونديشن. What is the condition if the body about to move or if the body about to slide in or to slide? Here the friction force or the friction force is called here limiting friction force. Okay. We can read this one. This is the two equation of the equilibrium when the body is equilibrium and doesn't about to move. But if the body here is about to move, then about to move. Then the B equal here FS. يبقى في الحالة ديت قلنا شباب احتمال B equal ايه بقى؟ ال FS. قلنا FS it means بقى the limiting the friction force. Here the friction force. And this is the two equation of the equilibrium of the body under four forces: the action force and the weight in the vertical direction or on the y axis, and the two forces here بقى تبقى ايه بقى؟ تبقى هنا ال F S limiting friction force. Another color here F of S. It's called here limiting the friction force. And so F equal F of S equal to here the reaction force time the coefficient of the friction force mu s. As we said before, here mu s unitless equal to F s divided reaction force R. This is in the case of if the force in acting in horizontal direction like that. The second case, if the forces or if the force acting on the body inclined by angle on horizontal plane like that. Second one, or the second case here, if the force F, sorry, هنا بقى الفورس هنا B ديت فورس A B, the friction force is F in here B is inclined on the horizontal with angle theta upward direction.
What is the meaning of this? It means that if we have here, if we have a force B acting on the body but inclined with horizontal by theta angle, and this force upward direction. What is the meaning of upward direction? It means that above here the x axis, this is the x axis as we know. Okay, what we can do in this case, here you can analyze this force into two components like that. One here in the x axis and another in the y axis like that. This is the theta angle here between the force and the horizontal, not vertical. In this case, we can analyze the force B into two components. One here is called, we can use another one, color here. Very good. B cosine theta. And here in the x-axis is called B sine theta. This force depends on the theta angle on horizontal. If this angle not with horizontal, here one. Sometimes this angle here with the vertical axis like that here. The forces here change it. Here on the y-axis, the component is B, here cosine, here. In this case, cosine here, cosine theta. And in the other x-axis, here B, sine theta. So pay attention, please. The theta angle inclined on the horizontal or the vertical, here on the vertical y-axis, and the force also here upward. So if the B in another direction or is called here downward. What is the meaning of the downward? Let's explain now. It means that if the force acting below or downward the horizontal by the same theta angle. تعال نقول بقى نشرح ازاي. Like that. Here the horizontal and here the force B acting in the downward direction. يعني تحت مين بقى؟ تحت محور الـ x-axis، يعني في الـ y النيجاتيف here like that. The same the angle here theta
on the whole organ. This force also it can to be or must be analysis two direction like that here and another one here in the negative y axis. The component here is called B also cosine theta. But the another component here it's called B sine theta. Okay. يبقى في الحالة دي لازم ايه نركز على الكلام اللي بيتقال في المسألة. هو قال لك ان الفورس بي دي انكلايد اون ذا هوريزونتال ولا على الرأسي؟ طيب هو على الهوريزونتال وذ انجل شيتا ابورد دايركشن ولا داون وورد دايركشن؟ يبقى الكلام طبعا ده يختلف. ليه؟ لان في الحالة الأولانية لو احنا كنا طبعا كاتبين هنا كان عندي هنا كانت الفورس هنا اب فكان عندي دي زي ما هي كوزاين لكن هنا كان عندي مين الساين وبالتالي المعادلة بقى الاتزان هو الاكوليبرام اوف اكويجن ان ذا فيرست كيس كانت هتبقى ايه بقى عندنا بقى تعالى نجيب هنا اليلو كلر هنا كان عندنا في ساعتها ايه بقى ان البي هنا كوزاين الثيتا ايكوال تو طبعا هنا ايه بقى هيرجع عندي نوت الليمتين فريكشن فورس احتكاك سكوكنا هنا بقى هنا مين الاف اوف اس سو هير هتبقى عندي بقى البي كوزاين ثيتا ايكوال تو الاف مين of S وديت هي to the three forces in the X axis أو ال horizontal axis. طبعا ال vertical axis بقى كان هنا تبقى مين بقى ال R plus here ال B here sin ده depend على مين بقى لو لما يكون عندي ال B هنا ايه upward ها upward. طب تعالى ايه نكتبهم كده بالتفصيل افضل بقى عشان ما تخش الموضوع في بعضها ونكتب معادلة الحركة سوري بقى معادلة الاتزان في كل حاجة عشان ايه تبقى موضوع عند موجود عندك على الرسمة عايز لما تحب تعمل بوز للفيديو وتأمل نفسك فيها وايه وكده يعني. طب تعالى قولنا بقى في الحالة قولنا ديت لو كان عندي هنا الفورس هتبقى ابورد ونكرد على الهوزونتال اكزات يبقى هنا البي and here the theta. اتفقنا بقى نعمل هنا analysis بقى للتو forces الفورسز دي تبقى هنا بي كوزاين ثيتا and this one here بي ساين ثيتا هدون هير ذا ليميتين فريكشن فورس اللي هي قلنا عليها بقى الاف اوف اس. يبقى في الحاله دي اقول بقى ايه سينس ذا بودي از اكوليبرام سو ذا فيرست وان هير في هوريزونتال بقى نشوف الهوريزونتال عندي مين الفورس في هوريزونتال هنا في اتجاه الاكس اكسس هلاقي عندي مين البي كوزاين الثيتا ايكوال تو الاف اوف اس ودي تبقى ايه بقى المعادله رقم واحد دي كوجن نمبر 1. طب في الفيرتيكال بقى هلاقي هنا في ايه بقى في الواي اكسس بوزيتيف هنا في عندي تو كومبوننت اهي وفتحت عندي في النيجاتيف واي اكسس 1 كومبوننت اقول في الحاله دي بقى ان الار اللي هي الرياكشن فورس هير بلس البي ساين الثيتا ايكوال تو الدبليو اللي هو الويت ودي تبقى معادله مين رقم 2
وساعتها بقى اتعامل مع المعيدين بقى ايه، احلهم مع بعض اشوف ايه اللي عندي الجيفن وايه اللي عندي بقى الكوايرد. ماشي يا شباب، قلنا في الحاله دي بدل ما يكون عندي الفص في ايه لايك زابت ابورد وانكلايد على الهوريزونتال باي سيتا انجل، تمام. طب قلنا بقى في الحاله الثانيه بقى، طيب لو انا خدها بقى هنا تحت هنا بقى كل اللي يحصل معايا طبعا دي تو زي ما هي البي كوزاين سيتا هتساوي برضه مين اللي ايه الاف اوف اس، لكن بقى في الفيرتيكال بقى هلاقي الار بقى لوحدها بس، تمام. هتبقى هنا الار هنا لوحدها لان دي هتنزل تحت هنا، هتبقى ساعتها يقول بقى ان الار هتساوي الدبليو بقى بلس دي. ماشي يا شباب، ده الفرق بقى ايه. عشان كده ايه بليز بي اتنشن وين هي سيد ان ذا اكسرسايز ذا فورسز هير acting inclined with horizontal angle upward or downward. Okay. Now we can go to exercise here. انا ما تعمدت اجيب هنا تمرين شباب عندكم في التكست بوك بتاع المدرسة اللي هي بيج نمبر 1 نمبر 11 اكسرسايز نمبر 10. بقول هنا بقى الاكسرسايز دوت ولا التمرين دوت الاكزامبل ده، بقول هنا a body of weight 24 كيلوغرام ويت. كيلوغرام ويت هير ذا ميجر يونتس. اوكي، هير ذا ميجر يونتس kilogram weight. It means that here the W, the weight of the body, is placed on horizontal rough plane. لازم يكون عندي هنا بقى احنا بنتكلم يا شباب برضه زي ما احنا قلنا في الفيديو اللي فات بنتكلم على الرف horizontal plane اللي فيه برضه قلنا بعد كده هناخده ان شاء الله اللي هو inclined plane not horizontal، تمام. ده هناخده بعدين ان شاء الله. طيب عند بقى وانت بقى تو اتاتشد بقى باي اواير، عاوزين ايه نقول هنا ايه بواير او بحبل، ماله الحبل بقى انكلايند تو ذا هوريزونتال بلين. ايوه، ها باي انجل اوف بيجر 30 ديجري. طبعا هنا ما قالش بقى ان ابورد ولا داون وورد، طبعا ما قالش ابورد ولا داون وورد، هتبقى في النهايه ايه بقى، هتبقى ابورد هنا ايه الفورس نوت، تمام. يبقى دي مين بقى؟ يبقى دي الثيتا. يبقى عندي هنا الثيتا اهي، دي هتبقى عندي الانجو ثيتا هنا كان بقى بسيرتي. طيب ايه بقى تاني بقى؟ بقول اف بقى ذا ستاتيك فريكشن كوفيشن يس، ده مين بقى؟ معامل الاحتكاك السكوني اللي هو مين بقى عندنا رمز بتاعنا قلنا هنا هيبقى دوت الميو اوف اس equal to كام؟ root 3 divided over 3. طب ايه المطلوب بقى؟ find the tension the required tension in the wire، تمام. عاوز هنا بقى الفورس اللي ايه اللي هتخلي الواير هنا يشد بيها البادي دوت، يعني فورس ذا بادي بس امتى ايه بقى ايه؟ قال لي about to move. اي مهم هي الحكايه دي بقى الاكسبشن ده يا شباب دوت، ها ده مهم جدا ايه بقى about to move. وقلنا كلمة about to move it means that ان الفريكشن فورس هير limiting، اتمنى ايه بقى limiting. يبقى عندي هنا ايه بقى الفريكشن فورس هير is called F of S. لكن لو ما قاليش العبارة دي يا شباب ان الجسم about to move هتبقى عندي الاف فقط بس، الاف only، يعني مش هتبقى داخله معانا هنا بقى الكوفيشنت اوف الستاتيك فريكشن، تمام. ليس تو زولف ووز اس اوكي. طيب تعال نرجع تاني.
تمام. ايوه ماشي شباب. طيب تعالوا بقى اذا ما تعوقوا بقى بقى نفس المسألة ونطلع المعادلة بتاعتنا فيها. هنا بيقول لي بقى نجيب نوت كده، ايه خط كده دوت، بيقول لي عندي الويت هنا كام بقى؟ هنا الدبليو هو الدبليو كام بقى؟ هنا بقى 240 هنا بقى مش هنا دوت كام بقى؟ كيلو جرام ويت. دي اختصار كلمة ويت. ها طيب ويت انا بقى عندي، عندنا قلنا بقى ان الثيتا هي الثيتا ايكوال تو 3 ديجري اند الميو اوف اس ايكوال تو هير روت 3 ديفايد 3. ده كده كل بقى الجيفن عندنا. طب هو ايه الريكوايرد بقى؟ ده عاوز التنشن هنا بقى اللي هي مكان الفورس بقى، يعني انا عاوز التنشن هنا اللي هي المفروض عندها في الـ في الـ في السم بتاعتها البي، هنعبر عنها بقى بالتي هنا. هنا بقى تبقى ايه بقى؟ تنشن فورس. تمام؟ فهنكتبها عندنا يا شباب بقى التي. عاوز برضه احطها بي مفيش مشكله، ما هي نعبر عنها بالبي. بس قال لك هنا ايه بقى؟ ما قالش يوجد بقى ايه الفاص، قال لك التنشن هنا فحطها هنا كابيتال تي. تمام؟ طيب تعالى بقى نرسم المساله بتاعتنا. ادي الرف هورزنتال بلين اند هير ذا بادي لايك ذات اتس ويت. دايما قلنا الويت فين بقى؟ فيرتيكال داون وورد. هير الويت اند اباف ان ذا اوبس دايركشن الري اكشن هير. هنا شاب بقى ان الفورس اهوت ما قالش بقى هي داون وورد ولا اب وورد، فنعتبر في الاخر ان هي اب وورد. طيب احنا بقى لو عبينا بقى ان ممكن ناخد الفورس هنا كده ولا ناخدها هنا، تعال نغير بقى. لو تخيل الفورس عندي هنا بالمنظر ده كده، هتبقى هنا بقى ادينا دي التنشن هنا بقى هي مش البي بقى عشان بقول ان التنشن، وادي هنا ايه السيت هيت هنا كام بقى الانجل كام هنا؟ هنا 30 ديجري. طب قلنا بقى الفورس دي نعمل لها اناليسيز 1 از هوريزونتال اتبعنا من دي بقى التي كوزاين 30 عند انظر وان هير هير اس كومبوننت تي ساين 30 and in this direction opposite direction by here yes the f of s limiting friction force. تمام. طب تعالوا بقى نعمل هنا ايه بقى؟ هناخد المعادلتين بتوع الاتزان. هقول هنا يبقى لازم اكتب الايه الاكسبريشن ده بقى، اقول سينس ذا بودي از اكوليبريم سو التو كوجب بتوعنا بقى قلنا ايه، هاخد الاول في الهوريزونتال عندي هنا يبقى هل تي هنا ممكن نجيب هنا ايه كلر تاني، هقول هنا بقى يبقى تي كوزاين 30 ايكوال تو
اف اوف اس. ومن هنا بقى هنقول هنا ساعتها شباب بقى طبعا كوزاين 30 بكام، لو انت بقى حابين بأقل حد مفيش مشكلة، عاوز ترسم الترانجل بتاعنا هنا دي 30 ويبقى دوت الاوبوزيت يعمل هاف، والهايبوتنس 2 يبقى الادجسنت هير و 3. هتبقى هنا يبقى الاف اوف اس نوت ايكوال تو الكوزاين سيت هنا كان بقى بسيت بروت 3 اوفر 2 روت 3 ديفايد 2 تايمز مين ال تي. طيب احنا عارفين الاف اوف اس بتساوي ايه؟ الليمتين فريكشن فورس الاف اوف اس هي ايكوال تو الرياكشن فورس تايمز الكوفيشنت اوفر فريكشن فورس. الكوفيشنت اوفر فريكشن فورس الكوفيشنت اللي هو ميو اوف اس ايكوال تو هير روت 3 اوفر 2 تايم تي، ودي تبقى عندنا مين بقى؟ طيب ما نيجي نعوض هنا من عندي بقى، قال لك معامل احتكاك موجود، موجود، كان مدينا الكوفيشنت اوف الفريكشن يس الكوفيشنت او الستاتيك بقى فريكشن كوفيشنت ايكوال تو هير اهو روت 3 ديفايد 3. يعني انا ممكن بقى اشيل ده كده واعوض عنه، يبقى في النهايه هنا بقى نقدر نقول ان ال r تايمز بقى هنشيل ميو اوف اس ونعوض بعدها بكام؟ بروت 3 ديفايد 3 ايكوال تو هنا ايه بقى؟ روت 3 التايم 2 ديفايد بين التي. تمام؟ يبقى قلنا بقى كوزاين. طيب عند افتر ذات ذا كويشن في الفيرتيكال الار هير بلس تي ساين سيت ساين 30 ايكوال تو الويت. انا ممكن نقول بقى ودي تبقى كويشن نمبر 1، دي كويشن نمبر 1. طب نمبر 2 بقى احنا قلنا ايه؟ ال R بلس ال B ساين 30 ايكوال تو مين؟ ال ويت اللي هو عندنا كان بقى الويت هنا 240 كيلو جرام ويت. طيب الساين ثيتا بهاف، يبقى ممكن نقول هنا في النهايه بقى، او من هنا ممكن نقول انا عاوز هنا في الكوشن دي بقى اجيب هنا ال r. تمام، من هنا عشان اعوض عنها ده اجيب هنا ال t، يبقى هنا ممكن نقول بقى ال r equal to 240 minus هنا ديت واحد ايه بقى الناحية التانية بقى اوبزيت ده ايه ساين، يبقى هي minus طبعا ساين 30 بهاف يبقى هاف وان هاف تايم مين البي، ودي تبقى ايه كويشن نمبر مين يا شباب؟ دي كويشن نمبر 2. يعني ساعتها اشيل بقى اشيل ار ديت واعوض عنها بالكلمه دي، تعالوا نعوض عنها. طب في مكان تحت ولا مفيش؟ لا مفيش. طب ماشي، ممكن يبقى نمسح دي كده واخلي المعدل كم واحد بس اللي عندنا.
طبعا احنا نحل المعادله مع بعضها عادي يعني، دلوقتي انا عندي خلاص ال ار اهيت بدايه التي. طبعا احنا قلنا دي هتبقى تي بقى مش بي. ها طيب ماشي، وطبعا دي عشان هبقى تبقى ايه بقى، هيبقى عندنا ايه تي، احنا بنتكلم دلوقتي على التنشن فورس هير، هتبقى دي التي، وهنا برضه مين عشان هبقى التي برضه هنا. طيب انا بقى في المعادله دي قلنا بقى اللي هشيل ديت، هاجي هنا ايه بقى، دي معادله رقم 2، هشيل الار ديت واحط مكانها كام، اللي هو 240 ماينس هاف تي، يبقى هي بقى هون بقى ايه روت 3 زي ما هي ديفايد 3، نفتح كوز بقى هنشيل الار نحط كام، 240 ماينس الهاف تي تقول بيساوي يا شباب مين، الروت 3 ديفايد 2 طيب مين هنا تي، تمام هكنسل مين بقى الروت 3 مع روت 3 هير، ونعمل بقى كروس مالتيبليكيشن وساعتها نحصل على التي. طيب تي هنجيبها لنا كام بقى، طيب تعالى نمسح لنا دي برضه بقى، نمسح الكوشن دي ماشي، نمسح دي كده، هتبقى عندي هنا بقى نعمل كروس مالتيبليكيشن ونجيب التي، فاصبح كده معلق في التي بس، قلنا بقى الروت 3 مع الروت 3 كانسل خلاص، يبقى عندي دوت ديفايد على 3، يبقى ممكن نقول بقى ايه السي تروح هنا ودي تيجي هنا، هيبقى عندي هنا بقى تعالى نجيب لون تاني هذا كلر هي، يبقى السريف ديت يبقى عندي هنا ايه 3 تايم تي ايكوال 2، يبقى كده خلصت من السي ديت ضربتها هنا ودي هتضرب الهوا، يبقى عندي هنا في النهايه مكان بقى 2 تايم 240 معايا شباب كده ماينس 2 في تي في هاف تي يطلع بكام بتي، يبقى اصبح عندي ماينس تي وهنا 3 تي تروح مع بعضها هناك تبقى كام، دي تروح الناحيه الثانيه بوزيتيف، تبقى عندي هنا في النهايه بقى ايه 4 تي ايكوال 2 كام يا شباب بقى 240، يبقى هي كانسل 4 مع دي يطلع كام 60، نقول تاني يا شباب كده، نقول تاني انا جبت خلاص اللي عوضت عن الميو في اس بكام بيروت 3 ديفايد 3، وقلنا بيساوي كام بقى في النهايه التي كوزاين، والكوزاين روت 3 ديفايد 2 تمام، وبعد كده ايه خدنا المعادله الثانيه اللي هي في اتجاه الراسي في المحور الواي اكسس، قلنا هنا الار بلس التي ساين، طبعا الساين بهاف دي تساوي ديت، وقلنا في النهايه الار هتساوي بقى 240 اللي هو الويت ماينس دي، فهيطلع معايا كده يا شباب بقينا بقى ان التي هنا تطلع ايه بقى فاينالي ايكوال تو 60 ذا ميجرمنت بقى اوف ذا مين ذا ويت كيلو جرام ويت، ولا تنسى دونت فورجيت ذا ميجر يونت كيلو جرام ويت، يبقى كده اصبح ايه بقى التي عندنا بكام يا شباب اللي هو التنشن فورس اللي هتقدر ايه يا شباب تخلي بقى الجسم على وشك الحلقه تطلع كام 60 كيلو جرام ويت، يعني في الاخر هنا اعتبر هي ما طلعت يبقى ايه 25% من الويت، يعني الويت عندك كان 240 تمام. طيب بقى تعالوا عشان من ايه بقى ما نطولش عليكم الفيديو، نخش على التمرين التاني بقى، ده كان برضه في ايه في التكست بوك اللي هو برضه كان بيج نمبر 11 اكسرسايز كان بقى شباب 11 برضه، تعال بقول هنا بقى بيقول لي الحاله ديت انا عندي هنا ابادي اوف ويت كذا، يعني ده مين الويت اهو 39 ده الويت، هنا بقى الوجه برضه كيلو جرام ويت بليست
بليست وان هوزونتال رف تمام ماشي هوزونتال برضه عشان لسه بنتكلم على هوزونتال برضه. بس هي بقى تو فورس هنا كام يا شباب؟ الاكتن بقى على البادي هنا كام؟ التو فورسز 7 و 8 كيلو جرام ويت. وعند انكلود بقى بتوين زيم سيرت 60 ديجري اكشن اون ذا بادي سو ات بيكامز اي 1 دي بيبقى بيكامز اباوت تو موف. يعني في النهايه بقى هيخلي لنا بقى البادي هنا كفريكشن بيطلع عندي مين يا شباب؟ ده قام قال لي اباوت تو موف هنا مين؟ الاف اوف اس. طيب هنا قال لي بقى انا عندي هنا مش كوره واحده بقى، ده تو فورسز. يعني بالمنظر ده كده قال لي عندي هنا ايه؟ قوه هيت وادي قوه ثانيه والميجر انجل بتشيل مزيان كام بقى؟ 60 ديجري. يعني لو انا دي مثلا دي الايت او دي السفن وهنا الايت القوه الثانيه في النهايه بيبقى يعني طبعا انا محتاج هنا ايه؟ قوه بس وحيده وبرضه في اتجاه الفريق هورزونتال هنا. يبقى انا عاوز مين هنا يا شباب؟ بي اللي بقى المحصله او ريزلتان بتاعت السفن اند الايت. تمام؟ طبعا دي انا طبعا دي لها كذا حل، يعني ان انت ممكن تعمل. فانا هستخدم الحل اللي انتوا خدتوه بقى السنه اللي فاتت يا شباب، اللي بقى الريزلتان بتاعت تو فورسز وبتوين مين بقى ايه؟ انجل لايك ذات. بنقول ساعتها فاكرين بقى ان الار اللي هي الريزلتان ايكوال تو روت 2 فاكرين؟ كان بيقول بقى بقى ال اف 1 سكوير اكتب يكون او بعد كده اعوض عنه بلس اف 2 سكوير او باور 2 بلس تايمز 2 تايمز بقى الفورس نمبر 1 تايم الفورس نمبر 2 تمام عند كوزين الانجل بتوين زيمبا. هنا الانجل بقى ممكن بقى هتختلف، هنا سيتا بقى نسميها الفا. يعني هنا طبعا المفروض نسميها ايه؟ بزاويه ثانيه باعتبار طبعا عندنا ايه الجسم لو كون او الفص دوت بتبقى هنا بتميل على الافق بزاويه سيتا، فخلينا يا شباب دي بقى ايه؟ الفا. طب هنا ظهرت مين بقى؟ ده هي البي هنا، يعني ممكن نشيل دي احط بي. ماشي مفيش مشكله بقى. طب تعال نجيب ثاني بقى عشان نعوض عنها. اهو هنا بقى تبقى الريزلت ان هو بقى عبارة عن البي اللي هي الفورس. الريزلت ان هي بقى البي. اهو هنا ايه بقى؟ السفن باور 2 بلس الايت باور 2 بلس التو تايمز سفن تايم الايت تايم كوزاين. هنا بقى الانجل كام هنا؟ 60. في الغالب يا شباب تطلع معانا هنا كام بقى؟ 13 يبقى نفس الميجر يونت بتاعت مين؟ الويت 13 كيلو جرام ويت او بتاعت القوه نفسها. يعني في الاستاتيكا دايما الميجر يونت سبب ايه؟ كونستانت ثابته في المسائل اللي يعني مش محتاج فيها تحولات. يبقى يطلع في النادي بقى يا شباب 13 كيلو جرام ويت ديت بي. يعني انت عاوز فلوس في النهايه بقى اشيل دي بقى خالص والاتنين دول اشيل الصوره بقى دول بقى كنسل دول خلاص كده كنسلهم خالص. واصبح هنا عندي هنا قوه وحيده بس وان فورس هنا في اتجاه دوت كيلومتر 30 اقول خلاص. يبقى اصبح في النهايه بقى معادله دي بقى هنقول برضه سينس ايه بقى؟ ذا البادي از إيكوليبريم أند أباوت تو موف. يبقى ذا فيرست كويشن ايه بقى؟ اعتبرنا ان البي إيكوال تو يا شباب مين؟ الإف أوف إس. وأنا بقى ساعتها بقى الإف أوف إس هتساوي مين؟ طيب اكتب بقى خلاص هنا البي اللي هي 13 خلاص. ودي معادله كام 1 الايكويشن نمبر 2 بقى ما فيش عندي هنا ايه في الراس بقى قوه ثانيه متحلله. يبقى عندي بس الار والويت بس. الايكويشن الثانيه بقى الار
يساوي مين؟ الويت اللي هو عندنا. الويت هنا كام بقى؟ 39. ودي كوجن نمبر 2. واحنا عارفين يا شباب بقى ان ايه، ان فك الاف اس ديت، الاف اوف اس يبقى ار في ميو في اس. هو طبعا كان عاوز هنا في ايه بقى؟ سوري، هنا كان عاوز شباب في المساله ان هوت اعتقد كان عاوز ميو في اس، تمام؟ ايوه تمام. هنا اهو كان عاوز مين بقى؟ فايند ذا كوفيشن اوف ستاتيك. انا بس استعجلت عليكم يعني في المطلوب مساله، بس احنا قلنا يعني بس ما حطش معلومات يعني على جنب زي ما قلنا في كل مره كده يعني. طيب هنا عاوز مين بقى؟ الميو اوف اس. طب سهل بقى هنا ايه في المعادله، هنجيبه عادي بقى اهو. طيب انا افك بقى الاف اوف اس زي ما احنا عارفين قلنا بقى، يبقى نقول بقى الاف اوف اس بتساوي مين؟ الار في ميو اوف اس ايكوال تو كام؟ 13. المعادله 1 و2. طيب الار هنا بكام؟ ب 39. يبقى نقول في النهايه بقى ان 39 تايمز الميو اوف اس ايكوال تو كام يا شباب؟ 13. وكده اقدر اقول بقى هنا بقى الميو اوف اس هتساوي ايه بقى؟ دايما اللي بره على جوه تساوي ال 13 ديفايد ال 39 ايكوال تو كام يا شباب؟ 1 اوفر 3، يعني ابروكسيميتلي 0.033 and so on 333. You can choose to decimal only. And finally, this is the mu of s. It doesn't unit. تمام؟ فقلنا دي بقى ايه؟ يونت ليس. طيب في حل تاني بقى، وده ممكن انتوا بقى شباب تستعينوا بيه بقى زي هوم ورك، ان انت تعمل ايه بقى يا شباب؟ ان الفرصه ديت ان انت ممكن تاخد هنا ايه بقى؟ طبعا لو حد فيكم يعني فكر التفكير ده، طبعا ده التفكير اللي انا فكر دوت ده افضل بكتير اللي انت تعمله، بس حاول بقى تدرب عليه يعني. لو انت تخيلت بقى عندي ناي الكوتين بقى اللي هم السبعه والثمانيه، قلت انا عندي مين؟ وتكون ديت السبعه ايات، وادي هنا الايت. طبعا هم كمان على الكوتين نفسهم، طبعا الاثنين بيحسبوا لنا ايه؟ زاويه اللي هي 60. وطبعا دي اصبحت عندك هنا ايه؟ في وضعيات ايه؟ هوريزونتال. يبقى ناقص تعمل مين بقى؟ اساس ديت، فدي تنزل تحت نوت تبقى ايه؟ مره كوزاين، وهنا تبقى مره ساين، وفي الاشتغال عادي. بس في الحاله يا شباب بقى يطلع عندك رقم مختلف سنه بسيطه يعني، الحقيقه يطلع معاك بقى الميو في اس نوت 0.35، يعني مقارب لمين؟ الحل بتاعنا. طب الواحد لو عمل العكس بقى، قال لك لا ده ايه ده، انا اخلي ال 8 نوت وال 7 نوت، هيطلع معاك برضه قيمه قريبه حوالي 0.34. وممكن انت تعمل دي زي هوم ورك ليك انت، اللي انت تاخد المساله عندك تحط القوتين بالمنظر ده كده، وممكن تبدل بقى ان ال 8 تبقى نوت وال 7 نوت. او زي ما انا عملت الحل ده بقى، ان انا ايه خدت القوتين بحيث انا في النهايه احطهم في مع بعض، يطلع لي في النهايه محاسبه في اتجاه افقي زي ما عملناها قبل كده من شويه، يعني تبقى هنا كده بالظبط القوتين، وده المحاصصه بتاعتهم دوت يعني، بحيث في النهايه هي تبقى في وضع بقى هوريزونتال مع الليمتنج فريكشن فورس. وكده يا شباب بقى يكون وصلنا لنهايه الفيديو، واتمنى ما اكونش طولت عليكم المره دي يعني. وان شاء الله يا شباب بقى ايه اذا بقى نلتقي في فيديو قادم ان شاء الله. نايس تو سي ميت اجين، اند انتل وي شال ميت اجين. عندي ما تنسوش بقى شباب اذا عجبكم الفيديو الاشتراك والاعجاب والشير لزمانكم حتى تعموا الاستفاده. وإذا بقى نلتقي بكم بقى ان شاء الله شباب في فيديو قادم ان شاء الله. دمتم في رعايه الله وامنه، والسلام عليكم ورحمه الله وبركاته.